Zhe në avanda në qenë Orient News, Bultana Kurdi e Varbashu, dhe spike dhe sërë në qenë. Fërrokejnë Rusi, grupin islami lë dërdora Taha Sheikh Masud lë Halebe të parandëken, u shërë me zëtë krenak me zinë lë sërë gërëndëna termin kështjin e një al-Nusra lë bajari Afrini. Rusia është shëndëna sërbazin Amerikë bu Rojava i Kurdistani aqëzë, u je pëgë dhe bëjë në lishejnë Hezbollah dhe shërë e kamështu dhe bashdar bu. Rekhëstëna Human Rights Watch doza rawastandëna frotëna qëkan buhin aliyën rëkëbëria suridike, u lë Halebe Konkuji u bëdëhan qurbani. Lë Taha Sheikh Masud lë Halebi hata ragihandën ku fërrokejnë Rusi khalin grupin islami lë dërdora Taha të baran kërën. Gjederin lëshgeri, zhënava Taha Sheikh Masud ragihandën ku dëhë dane ivari fërrokejnë shër jenë Rusi u bë alikaria si khurijë alie jetëgeva, khalu bargehin qekdarën islami lë nafqejnë sekën e shëbabi u rria Kastilo jenë lë dërdora Taha të baran kërën. Hëman gjederan dana zanin ku fërrokejnë Rusi bë heft irishin asimani khalin Jabhat al-Nusra, Ahrar al-Sham u grupa Shanzamin lë Rojavaj Taha armash kërën. Dë nxame da zjenin madi u gjani gjihandin hëman qekdaran. Lëguri agahian ku lë hëman qekdaran dë herdu rojën borida Taha Sheikh Masud bë hajjda topin haune u moshekin xhëgjehi toparan kërën. Dë nxama uve toparan edhe hëgjmarek sivil brindar këtë. Lë herema Afrinë dhe roja penshame lëshgërin Turkia fishek avitin walatin gunde dherë së uane, këtë enxame dhe zhënake zhjana khajzasta u jekë dinjë brindar këtë. Gjederin në tenderusti zhë herema Afrinë djarë kërin këtë dhë dane së behe, zhëna bënave Nesrin Shahbu je temeni 27 sali, u këqave bënave Roniala Ibish ja 15 sali dhe ma khostin zhë alie gunde dherë së uane je gridaj nafqeja Shirevava dërbasi Bakuri Kurdistane bëbën au rasti fishekin lëshgërin Turk jenë suniri hatën. Këtë enxama veda, au zhën u këqave bëgrani brindar këtën u gjëbo në khoshkhanaj aferine hatën dhe guhestën. Her lëguri wanë gjederan, Nesrin Shahbu ta gjishtë në khoshkhanaj gjiana khosh dësda u bërën u rausha këqave Ibish anë haji dhe me tërsia dhe janë. Herë lë Afrinë qakdarin Ahrar al-Sham u jenë Jabhat al-Nusra dhë nërqejnë dërdora hërimi bë granit të baran kërën. Lëguri agahien kësh hërimi hatëna bë dëst këtën, qakdarin islami jenë gredaj al-Nusra u Ahrar al-Sham nërqejnë Qastel Gjendo, bë fulane u qëtme bë topin tangan u doshka të baran kërën. Dë nxame da nëh sivil birindar këtën dë në vanda pëjnë zarok shi hëbun u au bun në khoshkhanaja aferin hatëna bë guhestën. Hëman qekdaran hërdu gëndin Velat Qadi o rëzhlata malikije jenë nafqeje Shah Baji bë hawanan armash kërën, beku të agahi dërbari zjanën warën djar kërën. Lëhela këdëne ekinë e në parastëna gëll jepëgë duh tërme 83 qekdarin këtibejnë rëkberie lë kolalin Afrinë gërandën. Pështi ku dhë shërvanin e kirejnë parasëna gëll jë pëgëll në avqëja ajin dëqqine jë ku dhëkëve gëndavëre të lërëfëhate, xëfkek zhë grupëk e qëkdarën rëkibërje rë vëdabun, ku dhë nxëmëve xëfke dhë 83 qëkdar hatën kushtin, u zhëmarëk e dinjë brindar këtin. Dhë hizën jë pëgë tërme 66 qëkdar lë kolanin bëgjarë e Afrinë gërandin. Pështëra dimenin uve garandine tërman lëser malperin interneti hatën belaf kërën u au gava jepëge, gjali e hezmarak mëzin, gjëqalak van, rojnëme van u siyasët madarin kërdu arab va hatije shërmëzat kërën. Qëqas gu sërkeftin gërën gu mëzin be, le bëvan kar u kriyarin usa gu termin kushtian le nava sivilan uërën gërandin u bëgjenazejn wanji uërë listin helbet u e au sërkeftin bë watëbe u bëbë gjihë shërmi.
پشتی گوچکدارن چند کومن رگبری یا سوری ایریشی خالن شروانن یپگی و هیزن سوریا دموقراتیک لنافچه تر رفعت و عندق نای کرن دناف براوان ده شرکی گران درکت یپگی راگهان ده گو شروانان ایریش تک برن و ده انجاما پفچونان ده هشته و سی چکدارن رگبری هاتن کشتن و هجماره که دنجی بریندار کتن و هاتن دیل گرتن مظلوم عقید برپرسی انجمن لشکری یا یکینین پاراستن اگل یپگی لحریم عفرین راگهاند گروژا چارشم ایواری چکدارین کومین گریدای جبهت النصرة احرار الشام فیلق الشام جیش السنه احفاد صلاح الدین و سلطان مراد ایریشی دورین دبن کنترول شروانین یپگی و ین سوریا دموقراتیک لتل رفعت و عندقنه لرجهلات عفرین کرن مظلوم عقید راگهان دیه گوشروانین یپگی و ین سوریا دموکراتیک بتوندی برسوا ایریشن کومین چکدار ین رگبریا سوری دان پشتره یپگی او ترم و جنازه لسرانسری کولانین باجار عفرینه گراندن و اینین وی گراندنی لسر مال پران هاتن بلاف کرن و تنه پشتی چند دمجمیران او گاوا یپگی بتوندی جهیلا جواکا کردی و او تا یا عربی لسوریه هات شرمزار کرن و بانگ لفرماندارین یپگی کرن داگو او گاو دوباره نبه و برپرسین کارین وسا ورن جزا کرن آلدار خلیل سرکرده تفدمه و جاره او گاورت کر و وکه ازادیا نرینه آنجی حریت التعبیر ندا نیشان کرن هروها خلیل لگل سربازن هزین سوریا دموقراتیک شروان درویش و طلال اسلو او گاف شرمزار کرن و گوتن گاوین وسا شرمه و نج اخلاقن هز و شروان وانه لگلو تنه پوستک لسر فیسبوکه و او یک وره رد کرن آنجی دی آلدار و شروان و سلو برپرسین و گاوه جزا بکن ریخستان داعش راگی هندی کوچک در نوی دو شوه سه تانگین ترکی لسر سینور نیزی باجار جرال بسیار رو خواندنه آجانس اعماق یا گرده داعش ویدیو اکبال افکریه کتی دا دیار کرد چاوه چکدارن ریخستن به سه موشک تانگان ای ارتش ترکی لسر سینور نیزی جرابلوسی ارمانش کرد و هر سه موشک نیشانه که وک پیک آنینه که تانگ به تواهی حاطنه رو خاندن همان جدارن ترکی آماجه کرن که یکینین ارتش برسوا داعش دانه و بارگه نوی لگند دو کلی و خنوس لگندوار روجاوه جرابلوسی تو باران کرن و چکدارن داعش دیسا آلیه ترکی به هاونو چکن گران ارمانش کرن لور ارتش ترکی هیز کلشگری مزن شاندیا وی دوره و سویل لورجی درخستن فرمانداری گشتی هیزن اصایشان را گیهاندی که میلیشین حزب الله این لبنانی در شرق قامشلوی چند روزان داره دا بشدار بویه. اندام فرمانداری اصایشان آیتان فرهاد را گیهاندیه که در شرق پفچین قامشلو دا میلیشین حزب الله لگل ریژیم و میلیشین دفاع الوطنی لدیجی شروان وان شرکریه و هجمارک جا اندام نویجی هاتن کشتن. هر وسا آیتان فرهاد دیار کریه و گوت که نافندن که وان جوان دست ریژیم لقامش رو رزگار کرنه دیده بن کنترول اصایش و شروانن یپگه دا بمینه بردف که وزارت دروی امریکی جان کیربی جاره کدنه تکزی لسر یک کریه که یکینین پاراسنه گل یپگه لگوری وان نر ریخستنه که تروریسته کیربی در جوینه که چپمنی یا روژه نده بر سبا پرسین روژنما وانانده یا گوتیه شروان یپگه لگوری امریکا نه تروریستن و آنی زمان که ده اوی آلی کارین خواه با هیزین که شر ریخستنه داعش بکن بردوان بکن و ده او آلی کاری به تن جبو یپگه به لقامش لو پولیس این لشگری این گرده یا پیاده کمپانی اک بو گرتن جوانان به بحانه یا لشگری نچار دست پی کرن جیدر این خواجهی جی قامش لو دانه زانین که پولیس این لشگری این ریوه بریه لسر دریه رجلاتی قامش لو و ری بنده نعمت لی بلاوونه و دست به گرتن جوانان بو لشگری نچار کرن و تا نها به دهان جوان گرتن و او بر به کامپین پرورده و وکشاندن
هر لباجار قامشلو ده انجام گلابران ارتش ترکی به سر باجر ده دو زاروک بریندار کتنه. چالکوان این کرد جه باجار قامشلو را گیهاندن که ده انجام گلابران لشگرین ترک جه آلی نسیبینه و به سر تاخ آشوریه یا باجار قامشلو شوادن زاروکا به نام روز ریاد حسین یا پنج مهی جه لنگی خواه و ایلا مصطفی علو چارده سالی جه خرا بریندار کتبون و هر دو زاروک با نخوشخانه این باجر حتنه و گوهستن. تیزانین که جدما دستپیکا ایریشن ارتش ترکی به سر باجار نسیبین یا باکوری کردستان و سویلین باجار قامش دو جراستی هین ایریش و گلین ارتش ترکی ته. وزارت دروای روسی را گهاندیه که او درباری شاندن 150 لشگرین امریکی با سوریه به هفریزن به حکومت دل نرحتن و دازانین که او یک ریزگرتن دستلاتداری سوریه بنپیک دکه. جیگر وزیر دروای روسی سرگی ریابکوف ده هف پیوینه که روشنماوانی در آگهاندیه که شاندن 150 لشگرین امریکی با باجار رمیلان یه رجاوه کردستانه به هفریزیه به حکومت سوریه را بنپیکرنه در حق دستلاتداری سوریه دا و او یک تشتکی نروایه. یکی نین پاراسناگل یا پگاش کرده کریه که او جنازه این افسرین روسی الکساندر بورکیلیکو یکو دشر دست داعش ده حتبو کشتن را دستی حکومت روسی کریه. بردف که فرمانداری یا پگر دور خلیل را گهاندیه که لسر خواسته که دستلاداری روسیا شروانین وی جنازه افسر روسی یکو لباجر تدموره جعالی چطه این داعش و حتبو کشتن در ریا دانوستاندن بریخستن تروریست را کاری بون به دست بخن و پشت را او را دستی حکومت روسی کرن. چانده ناو نتوی بو سوریه است یواندی مستور برنامه کارین دانوستاندنه به ین جنیف در راپوره که در اشکره کرد. آجانس آکی یا نوچهان را گیهاندیه که دی مستور برنامه کارین به ین دانوستاندنان در ناو برا دجبری سوری و رژیم اسد دیار کرد. او ده گشته جنیف یا بیدا مجاره و گوهستن در سلاداریه و رنگ حکومت هروسا مکانیزم برای و بریا دزگه حکومی ورن گوتو بیش کرن دا که چاره سری اک سیاسی پیک وره. ستیوان دیمستورا شانده نتوین یک بوی بو سوریه روشا گفتوگویان درباره روشا سوریه اشکره کرد. ده همان دمه ده اپرسیون تند و تو بارانا اسیمانی جهیلا بالافرین رژیم و شرمزار کرد و تکس کرد گو گرنگ حکومت که و گو هستی و رساس کرن. دیمستورا د کنگره کی روشنمگری ده جنه فراغهاند گو پیوسته همو هولدان ببن دا گو آگربست لسوریه دیسا جه خواه بگره و کار لدار بکوه دا گو حکومتک سیاسی و گو هستی به دامزراندن و گوته. هلبت تو گمان تننه گو پیدویه که به و گو هستنا سیاسی راستقین و باور هیه. اگر تی بیراوه پیوا و گوهستنا سیاسی پیوک گنهکار بول با حکومت سوریه و نها او برنگ کی خورد داکتی روژوی. شانده ناو نتوی تکس کر گوهیج ناکوکی ده ناو برا رژیم و رکبریه ده پرن تاوی هن نرینین هف بش و درباره و گوهستنا سیاسی او جهف دورن. ده بلگه یکی ده گوش هفت رو پلان پیکته دیمستورا گوت هر دو آلی دریوبری که و گوهستی خودی هلوسته که هف بشن. ده با ریوبری جه اندامین حکومت رژیم و کسایتی رکبری هروها هن کسین سربخوا پیک وره. دیمستورا رو شامیدانی لسوریه بکرتی و ساشروفه کر. ده 48 دمجمیرین بوریده هر 25 خلکان مروفه کی سوری جیانا خوشدست دا و هر 13 کس جی بریندار دکتن. جهیل خواه هفرسکار گشتی دسته یا رکبریه یا گفتوگویان ریاد حجاب هشیاری اپرسیون رژیم اسد لدیجی حلبه کر و دیار کر گو رژیم هزین خواه ین لشگری کم دکه دا گو ایریشه که مزن لور پیک بینه. ده داخویانیه که ده حجاب تکز کر گو ده هر دو روژین بوریده وی پیوندی لگل وزیرین درویین سوید، ین، سعودیه، قطر، ترکیه، فرنسا، بریتانیا، آلمانیا و نرویجه کر وان به روشا مترسیه لسر زمین سوریه آگاهدار کر و رژیم هجماره که جکمکوژیان لحلبه پیک آنیه و اویه که بین پیکرینه که اشکریه جبو آگربسته دا هولدان سیاسی لباره چارسریه تیک ببن.
بله تماشاوان هجا وان بابتان گشت که ما گنگش بکنه لگل شروف کار سیاسی جو بروکس لی بریز زیوار عمر میوان منک که زیوار تو بخیراتی وی بلتنه گرانتنا ترم گرتیان آوان کشتیان او کسی نهانا کو چک دارن کو مرود خوازه به چنا ویلوان بکه چه قاس یاسایی کاره و بن پیکرن بناف بکه دو آلی پگه و یاسایی ناو نتوی نکارن دو زکلی پگه وکن دا کو وان ترمین وان کشتیان به وی رنگی لکولانا باجار عفرین بلاف کرن يعني قد تسبيك دا جالك سلاف اشترى از باورم يعني ام افتش تقول عفريني تشيب وك هاتو يعني كرنج اليا حمو كردان و چه سياسات مدار چه روشن بير چه پاردين سياسي بون او مسألة شر نظار کرن و بشي وك اساسي سر كردائتيا يبكي و سر كردائتيا سر كردين يعني فسريع ديمقراطي او مثلا شر مزار كرن فموقفه كي تبعي هبوج عليه كردان دغو اف شي وين هنا دبي بشي رادي دبي نين دوباره كرن جبو مساله يا سعيد باوريه مد يعني دو بين صلاه سوري دروشه كلك زحمه درباز دبي وقالك شي وين كشتني تنكرن وقالك دس دراجاي تنكرن فابن يعني بلکه اف مقارنه بتشتی سوری ده بیکرن تشتی گله کی بچوک بیت باوریام دش به ولو از نه باورم کو و گله کی بال بیک شانتن سر بیتشتی بله پرز زیوار د خواندنا تدا لیبورین شرمزاد کرن بیان کی فیسبوکی ج عالی رایدارن تفد م و بس به انجی د تخمینات تدا وهین پلان هبن دا کو او کس ورن جزا کرن يعني دباوري امدا وقت داخل يعني قال لك يقرم بود اليه سياسي ود اليه فرميدا و اف هيزا هاي تشكدار اكوردي تكسبك و اف شي وين هنا تصرف ان في اواي تصرف تشينا بين بين كرن ند اليه اخلاقي دا ند اليه انساني دا ولا جي سياسيا جي جبو كردا تشتكي درست قلت تشتين وها بكرن دا اليه سياسي وفرميدا قال لك يقرم بو اف داخل يعني بي دركتن دركفا وهر وهاجد اليه تبايد اليه كردان دا جبو بي ناس كرن اون عرفه كي كردي هاي او عرفه هانات في تم بيك تكس كرن جو يعني التزام بي بكرن وبردوام بي ويتش كي باش مين يعني قافا هاري باشي جو او كاسي بر بسيار بر بي مساله ده هل بد بين جزاكرن جو دا مساله هانا ني دو بار كرن بله بريز زيوار ده كل كولان عفرينك وترمن وان كشتيان هاتن جراندن ده تخمینات دا هو نابینی جی کو افید به در فتک جی کسین اوی رکبر کو جی دوزا کردی عاجزن ببینن نقطه کرش ده دوزا کردی دا يعني بري مثلا قد عفريني دا وتشتي دوهي دا عفريني دا تشيبو او هيزن ايغو تلسر واد بايفي سي صالة زيدي چار صالة عفريني دور بيج كرنا وحمو شوين زرار وتعداريت جنن هريم عفريني ونزيكي حفصد حيصد هزار مروف كردج غيري او كوشبرين عربي قوش حلبي وغيري حلبي هاتنا منطقة عفريني جبو ارامية ببينن هر وهاجي بصواريخ بقنينين غازي تارا شيخ مقصود بمبار دكين يعني هاجر تصرفك هابي قو شرخك يبكا في نابرا كردا عربا دا هلبت وانا قلكي اف زياني نها كرنا و اوي بر برسيار بر بر في مسألة دا باوريا مده بله لا تشتكي دنجي كاك زيوار ودنگا في بياري ونشاوا دخونن دا آلين نابناتا ويدا ام دبينن كو والاتين مزن پشت گريا پاگه دكنجي نهاجي جورج كيربي در كتية كو دبيجا واشنطن وي آلیکاري يا پاگه دا بردوان با کریار نوسا کو یا پگه بکه ترستنه یا کو آلیه نابنه تویجی وگرن سر بریار خواه ایدی نما باوری خواه وک بره به یا پگه بکن گلک آلی جی تیدا چون گوت کریار کو یا پگه دوه کرنی و کریار داعش نه کو دمین بره دا بلاشین کشتیان لیستن د باوریه مده استراتیجیه که ناو نتوی های ده هندوری سوریه دا و او استراتیجیه هانا ند شو روژه که ده هاتیه دانین او بر استراتیجیه هانا وی بردوام بکه یا گو ایرو سرکشاییه وی نا امریکا دکه او استراتیجیه هانا تی هاتیه آوا کرن لسر یعنی پیشگیریه هیزه که لسر عرده کار بی سر کفتنه که پیک بین الهمبری داعش نش بویلو از باور دکم او تشتی گو العفرینه چه بو بتشه ویان وی تبان دور لسر بریارا امریکی وینا که بردوامی آلی کاریش بایا پاکی جو بروکسل شروفکار سیاسی بریز زیوار عمر گلکس پاس بودم و بشتریت بولتن بردواما به پشتی نوارکی نو آوکرنا کوبانی تنه مایا پروژه و دورپیچ سادما یکمینه